السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ میرے فرینڈ سب ٹھیک ٹھاک؟ امید ہے کہ تساں اللہ تعالیٰ نے فضل و کرم نال ٹھیک ٹھاک ہوسو۔ الحمدللہ، اللہ نا شکر ہے، اساں وی ٹھیک ہاں۔ اے تک نا میں چکن بنانی آں نویں طریقے نال، تے میں تساں دسنی آں۔ میں چھوٹے پیس بنائے نے، بنائی کے اے اتنا کرنا ہے۔ اے تکیا ہے نا، اتنا کرنا، اس تو زیادہ نہیں کرنا۔ باقی میں سٹیم وچ انشاءاللہ بناساں۔ تے جیہڑے مسالے لانی آں، میں تساں دسنی آں کہ دو پریس کرنا، اس تو زیادہ نہیں، آرام نال دو پریس کری کے۔ بسم اللہ۔ پھر اب کیا نا، جوں اس رنگ ریڈ بدلنا نا، تاکہ اس کی کڈی کے زیادہ نہیں سکانا، جے زیادہ کرنے رہسو نا، پھر کیا ہوسی، اے سکی جاسی۔ اے میں ہن اس کی کڈنی آں، تیل صحیح تیز ہونا چاہیے۔ بسم اللہ۔ الرحیم۔ ایک پا میں یوگرٹ پایا، ٹھیک ہے۔ ہن میں اس دے وچ پیسٹ پاساں کس نی؟ ادرک تے لہسن، بسم اللہ۔ اے مکس کرساں، بسم اللہ۔ اے چکن نا جیہڑا مسالہ لئیاں بنان۔ اے دھنیا، دو چھوٹیاں سپوناں دھنیا پیٹھے آ۔ اے مسالہ پیٹھے آ، بسم اللہ۔ ایک سپون مسالے نی۔ اے دڑفن مرچاں، ڈیڑھ سپون چھوٹی دڑفن مرچاں نی، بسم اللہ۔ ہلدی، چھوٹی سپون بالکل ادھی جئی۔ اے ایک سپون، دو سپوناں، چھوٹیاں دو سپوناں چاٹ مسالہ۔ اے تھوڑی ساری کالی مرچ، نمک، بسم اللہ۔ نمک تساں، اے میں ڈیڑھ سپون چھوٹی پائی ہے، اپنی ضرورت دے مطابق کرو۔ اس توں ٹیسٹ کری سکنے، ٹیسٹ ہوئی جاسی اتھے۔ بھائی نمک، اٹھ میرے کول لگا تھائے ن وڈے فل پیس۔ بسم اللہ۔ اے میں سٹیم والا انشاءاللہ چکن بناساں، کڑاہی چ سٹیم دیساں، کوئی تیل شیل نہ انشاءاللہ بہان لگی۔ اس دے وچ رنگ پاساں، چاولاں نا جیہڑا رنگ ہے نا، زردہ رنگ پاساں۔ بسم اللہ، بسم اللہ۔ اے سارا مکس نیس چیک کری نو۔ اچھا، اے صحیح سوہنا مکس کری گیا۔ ہن ماشاءاللہ میں ٹیسٹ کرنی آں، اے مسالہ کیا جا۔ بسم اللہ، بسم اللہ۔ ماشاءاللہ ریئلی نائس ہے۔ اس نے چ ہن پیسی ڈیڑھ نیمبو نا جوس۔ اے نیمبو پانی پایا، ڈیڑھ نیمبو نا جوس پایا وے۔ تے ایک سپون میں ہور دڑفڑ مرچاں نی پائی ہے کہ صحیح کراریاں لیگاں تھائیں بنن۔ ہن اس کی اے اس طرح ڈپ کرساں۔ بسم اللہ، بسم اللہ۔ اے ڈپ کری کے سدھیاں کڑاہی نے وچ دھرنے جاساں، کوئی تیل شیل کچھ نہیں لانا۔ اے تے کیا نا، اے تے کیا کیڈا سوہنا نال مسالہ لگسی۔ جیہڑا مسالہ باقی بچسی، او وی اسے طرح جیہڑا نا ڈپ کری کے سدھا میں کڑاہی دھرنی جاساں۔ پھر ملنے آں انشاءاللہ۔ اے آ تکو بالکل سکی کڑاہی آ ماشاءاللہ۔ بسم اللہ۔ اے زیادہ گرم ہوئی گیا ہوا، میں اس کی لائی ہوندا گیس ہے۔ بسم اللہ۔ اے ڈپ کرنی جاساں۔ اے بسم اللہ۔ توی دھرنی جاساں۔ بسم اللہ۔ اس طرح سارا مسالہ جیہڑے ٹک لائے نا نائس۔ بسم اللہ، انہاں نے وچ جاسی۔ بسم اللہ، بسم اللہ، بسم اللہ۔ بسم اللہ الرحمن الرحیم۔ بسم اللہ۔ شیلو فرائی کرنے نال تھوڑا جہا فرائی کیتا، اس نال کیا فرق پینا؟ اتکی ذرا ٹائٹ ہوئی جانی ہے، تھوڑی جی ٹائٹ ہوئی ہے، سکنی نہیں، اس کی زیادہ نہیں کرنا۔ اگر تساں زیادہ کیتی نا فرائی تاں بوٹی سکی جانی ہے، پھر بوٹی نائس نہیں گلنی۔ اے ہن ماشاءاللہ صرف دو پرت لائے تاں بڑا سوہنا، اس نے چ کوئی ریڈ پن نو نتھنگ رہیا وے۔ تاں ہن اے ہتھے پکاساں، بسم اللہ۔ ساڑے سامنے میں کوئی تیل شیل نہیں پایا، ایہی مسالہ مڑی کے اپر پائی چھوڑساں۔ بسم اللہ، بسم اللہ۔ اے سارا مسالہ پائی چھوڑو اپر۔ انشاءاللہ اپر گیس تیز کرنا وے، 5 منٹ آنچ تیز رکھنی ہے۔ تیز کری کے اس تو بعد اس نے تیز آنچ کرنی ہے، 5 منٹ آپ اپر دینا، اپروں ان کا نیچے جیاں ماشاءاللہ سارا سیک لگی جاسی۔ ایک پرت لائی کے اس تو بعد پھر اس کی تساں ہلکی آنچ پر رکھنا وے۔ دوئے پرت 5، 5 منٹ، دوئے پرت اس نے، پہلا پرت 5 منٹ تیز آنچ، دوسرا پرت دیو 5 منٹ تیز آنچ، اس تو بعد ہلکی آنچ کرنی ہے۔ الرحمن الرحیم۔ اے ہن دما پٹیا، ٹھیک ہے۔ اے تکو، ماشاءاللہ۔ اے تکو۔ ماشاءاللہ، اے تکو سٹیم نال روسٹ بنایا گھر کڑاہی وچ۔ تے اے تکو کتنا نائس بنیا۔ تے پوری جس طرح میں بنایا نا، او ڈیٹیل ساری میں تساں کی ویڈیو وچ دسی چھوڑی ہے۔ تے ماشاءاللہ، اے تکو کتنا نائس ہے۔ اے بوٹی بھنو، بسم اللہ۔ تکو گلیا کتنا نائس ہے، بسم اللہ۔ اے تکو، اے تکے، بسم اللہ۔ اے تو بھننے آ نا، تے سم ٹائم صحیح اس طرح پتہ لگنا جی بلڈ، اے باہروں بھی نکا چھڑیو نا، اے جگہ وچ بلڈ پتہ لگنا۔ اے تکو کتنا نائس گلیا، اے تکے کوئی پتہ لگنا جوڑاں چ بلڈ ہے وے۔ بسم اللہ۔ پورا جوڑ میں صحیح بھنی کے دسنی، اے تکی کنو۔ تکے کتنا نائس ہے ماشاءاللہ، اتنا سوہنا۔ اے تکو، اے تکو کس طرح گلیا، سوہنا گلیا، سوہنیاں بوٹیاں ثابت، اے تکو کس طرح گلی کے ہوئی گیا وے۔ تے اے بسم اللہ، میں ٹیسٹ کر کے دسنی آں کہ ماشاءاللہ کتنا نائس ہے، دیکھنے وچ اتنا نائس لگنا پیا۔ بسم اللہ، بسم اللہ۔ ماشاءاللہ، ماشاءاللہ، بہت مزے نال بنے آ۔ تے تساں وی ماشاءاللہ ٹرائی کریا گھر، بنایا ہے، بہت ایزی تے آسان طریقے نال بننا وا۔ تساں کی اگر میری ویڈیو پسند آئی ہے، لائک کرو، شیئر کرو، سبسکرائب کرو۔ تے جڑے میرے نویں فالوور ہن، سبسکرائب کرو۔ کمنٹ کر کے پلیز دسو کہ کیسا میرا چکن بنیا، سٹیم چکن۔ اس تو بعد بیل آئیکن پر تساں کلک کری کنو۔